أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم شروع اللہ دے نام نال نہایت ترس کرنے والا بہت مہر کرنے والا. يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة وقد كفروا بما جاءكم من الحق يخرجون الرسول وإياكم أن تؤمنوا بالله ربكم إن كنتم خرجتم جهادا في سبيلي وابتغاء مرضاتي تسرون إليهم بالمودة وأنا أعلم بما أخفيتم وما أعلنتم ومن يفعله منكم فقد ضل سواء السبيل إن يثقفوكم يكونوا لكم أعداء ويبسطوا إليكم أيديهم وألسنتهم بالسوء وودوا لو تكفرون لن تنفعكم أرحامكم ولا أولادكم يوم القيامة يفصل بينكم والله بما تعملون بصير. قد كانت لكم أسوة حسنة في إبراهيم والذين معه إذ قالوا لقومهم إنا براء منكم ومما تعبدون من دون الله كفرنا بكم وبدا بيننا وبينكم العداوة والبغضاء أبدا حتى تؤمنوا بالله وحده إلا قول إبراهيم لأبيه لأستغفرن لك وما أملك لك من الله من شيء ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير ربنا لا تجعلنا فتنة للذين كفروا واغفر لنا ربنا إنك أنت العزيز الحكيم. لقد كان لكم فيهم أسوة حسنة لمن كان يرجو الله واليوم الآخر ومن يتول فإن الله هو الغني الحميد. اے ایمان والو یار نہ بناؤ میرے دشمناں تے اپنے دشمناں نو پیغام بھیج دیو انہاں ول دوستی دے سببوں نالے انہاں نہیں منیا جو تانوں پہنچیا سچا دین
ਕੱਢ ਦਿੰਦੇ ਨੇ ਪੈਗੰਬਰ ਨੂੰ ਤੇ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਸਬਬੋਂ ਜੇ ਤੁਸੀਂ ਮੰਨਦੇ ਹੋ ਅੱਲਾ ਨੂੰ ਜੋ ਰੱਬ ਹੈ ਤੁਹਾਡਾ। ਜੇ ਤੁਸੀਂ ਨਿਕਲੇ ਹੋ ਲੜਨ ਵਾਸਤੇ ਮੇਰੇ ਰਾਹ ਵਿੱਚ ਤੇ ਢੂੰਡਣ ਵਾਸਤੇ ਮੇਰੀ ਰਜ਼ਾਮੰਦੀ ਚੋਰੀ ਸਨੇਹ ਕਰਦੇ ਹੋ ਉਹਨਾਂ ਵੱਲ ਦੋਸਤੀ ਦੇ ਸਬਬੋਂ ਤੇ ਮੈਂ ਖੂਬ ਜਾਣਨਾ ਜੋ ਛੁਪਾਇਆ ਜੇ ਤੇ ਜੋ ਜ਼ਾਹਿਰ ਕੀਤਾ ਜੇ ਤੇ ਜਿਹੜਾ ਕਰੇਗਾ ਇਹ ਕੰਮ ਤੁਸਾਂ ਵਿੱਚੋਂ ਸੋ ਜ਼ਰੂਰ ਭੁੱਲਾ ਸਿੱਧੇ ਰਾਹ ਉਹ ਜੇ ਕਾਬੂ ਪਾਣ ਤੁਸਾਂ ਉੱਤੇ ਤਾਂ ਹੋ ਜਾਣ ਦੁਸ਼ਮਣ ਤੁਹਾਡੇ ਤੇ ਦਰਾਜ਼ ਕਰਨ ਤੁਸਾਂ ਵੱਲ ਹੱਥ ਆਪਣੇ ਤੇ ਜ਼ਬਾਨਾਂ ਆਪਣੀਆਂ ਬੁਰਿਆਈ ਨਾਲ ਤੇ ਦਿਲੋਂ ਚਾਹੇ ਕਿਸੇ ਤਰ੍ਹਾਂ ਤੁਸੀਂ ਵੀ ਬੇਈਮਾਨ ਹੋ ਜਾਓ ਤੇ ਹਰਗਿਜ਼ ਨਾ ਨਫਾ ਦੇਣਗੀਆਂ ਤੁਹਾਨੂੰ ਸਾਕੇਦਾਰੀਆਂ ਤੁਹਾਡੀਆਂ ਤੇ ਨਾ ਔਲਾਦ ਤੁਹਾਡੀ ਦਿਨ ਕਿਆਮਤ ਦੇ। ਖੁਦਾ ਫੈਸਲਾ ਕਰੇਗਾ ਤੁਸਾਂ ਵਿੱਚ ਤੇ ਅੱਲਾ ਵੇਖਦਾ ਜੋ ਕਰਦੇ ਹੋ। ਜ਼ਰੂਰ ਹੈ ਤੁਸਾਂ ਦੀ ਚਾਲ ਚੱਲਣੀ ਸੋਹਣੀ ਇਬਰਾਹੀਮ ਦੀ ਤੇ ਉਹਦੇ ਨਾਲਦਿਆਂ ਦੀ ਜਦ ਆਖਿਓ ਨੇ ਆਪਣੀ ਕੌਮ ਨੂੰ ਅਸੀਂ ਅਲੱਗ ਹਾਂ ਤੁਸਾਂ ਤੋਂ ਤੇ ਉਸ ਤੋਂ ਜਿਸ ਨੂੰ ਪੂਜਦੇ ਹੋ ਸਵਾ ਅੱਲਾ ਦੇ ਅਸੀਂ ਨਹੀਂ ਮੰਨਦੇ ਤੁਹਾਨੂੰ ਤੇ ਜ਼ਾਹਿਰ ਹੋਈ ਸਾਡੇ ਤੇ ਤੁਹਾਡੇ ਵਿੱਚ ਦੁਸ਼ਮਣੀ ਤੇ ਵੈਰ ਹਮੇਸ਼ਾ ਦੇ ਜਦ ਤੱਕ ਮੰਨੋ ਨਾ ਅੱਲਾ ਨੂੰ ਇਕੱਲਾ ਕਰਕੇ। ਪਰ ਆਖਣਾ ਇਬਰਾਹੀਮ ਦਾ ਆਪਣੇ ਪਿਓ ਨੂੰ ਭਾਈ ਮੈਂ ਜ਼ਰੂਰ ਬਖਸ਼ਿਸ਼ ਮੰਗਾਂਗਾ ਤੇਰੇ ਲਈ ਤੇ ਮੈਂ ਮਾਲਕ ਨਹੀਂ ਤੇਰੇ ਭਲੇ ਨੂੰ ਅੱਲਾ ਦੇ ਹੱਥੋਂ ਕਿਸੇ ਚੀਜ਼ ਦਾ। ਸਾਡੇ ਰੱਬਾ ਤੇਰੇ ਹੀ ਉੱਤੇ ਅਸਾਂ ਭਰੋਸਾ ਕੀਤਾ ਤੇ ਤੇਰੇ ਹੀ ਵੱਲ ਅਸੀਂ ਭੌਂ ਆਏ ਤੇ ਤੇਰੇ ਹੀ ਵਾਲੇ ਮੋੜ ਆਉਣਾ। ਸਾਡੇ ਰੱਬਾ ਨਾ ਬਣਾ ਸਾਨੂੰ ਅਜ਼ਮਾਨ ਦਾ ਥਾਂ ਬੇਈਮਾਨਾਂ ਦਾ ਤੇ ਬਖਸ਼ ਲੈ ਸਾਨੂੰ ਸਾਡੇ ਰੱਬਾ ਜ਼ਰੂਰ ਤੂੰ ਹੀ ਜ਼ੋਰਾਵਰ ਹਕਮਤਾਂ ਵਾਲਾ। ਜ਼ਰੂਰ ਹੈ ਤੁਸਾਂ ਦੀ ਉਹਨਾਂ ਦੀ ਚਾਲ ਚੱਲਣੀ ਸੋਹਣੀ ਉਹਦੇ ਲਈ ਜਿਹੜਾ ਉਮੀਦ ਰੱਖਦਾ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਤੇ ਦਿਨ ਆਖਰਤ ਦੀ ਤੇ ਜਿਹੜਾ ਮੂੰਹ ਮੋੜੇ ਤਾਂ ਜ਼ਰੂਰ ਅੱਲਾ ਉਹ ਹੀ ਬੇਪਰਵਾਹ ਸਲਾਹਿਆ ਹੋਇਆ। عسى الله أن يجعل بينكم وبين الذين عاديتم منهم مودة والله قدير والله غفور رحيم لا ينهاكم الله عن الذين لم يقاتلوكم في الدين ولم يخرجوكم من دياركم أن تبروهم وتقسطوا إليهم إن الله يحب المقسطين إنما ينهاكم الله عن الذين قاتلوكم في الدين وأخرجوكم من دياركم وظاهروا على إخراجكم أن تولوهم ومن يتولهم فأولئك هم الظالمون يا أيها الذين آمنوا إذا جاءكم المؤمنات مهاجرات فامتحنوهن الله أعلم بإيمانهن فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار لا هن حل لهم ولا هم يحلون لهن وآتوهم ما أنفقوا ولا جناح عليكم أن تنكحوهن إذا آتيتموهن أجورهن ولا تمسكوا بعصم الكوافر واسألوا ما أنفقتم وليسألوا ما أنفقوا ذلكم حكم الله يحكم بينكم والله عليم حكيم وإن فاتكم
شيء من أزواجكم إلى الكفار فعاقبتم فآتوا الذين ذهبت أزواجهم مثل ما أنفقوا واتقوا الله الذي أنتم به مؤمنون يا أيها النبي إذا جاءك المؤمنات يبايعنك على ألا يشركن بالله شيئا ولا يسرقن ولا يزنين ولا يقتلن أولادهن ولا يأتين ببهتان يفترينه بين أيديهن وأرجلهن ولا يعصينك في معروف فبايعهن واستغفر لهن الله إن الله غفور رحيم يا أيها الذين آمنوا لا تتولوا قوما غضب الله عليهم قد يئسوا من الآخرة كما يئس الكفار من أصحاب القبور امید ہے جو اللہ کر دے تساں وچ تے جنہاں نال تساں دشمنی کیتی انہاں وچ دوستی تے اللہ کرن جوگے تے اللہ بخشنہار مہربان ہے نہیں منع کردا تانوں اللہ انہاں تو جڑے نہیں لڑے تساں نال دین اتوں تے نہ کڈے نے تانوں تواڈے گھراں تو جو نیکی کرو انہاں نال تے انصاف کرو انہاں دے حق وچ اللہ نو ضرور پیارے لگدے نے انصاف کرن والے منع کردا ہے تانوں اللہ نیرا انہاں تو جو نہ پیار پاؤ انہاں نال جڑے لڑے نے تساں نال دین اتوں تے کڈیا نے تانوں تواڈے گھراں وچوں تے مدد دتی نے ایک دوجے نو تواڈے کڈنے اُتے تے جڑا پیار پائے گا انہاں نال سو اوہی نے ظالم اے ایمان والےو جد آون تساں کول ایمان والیاں وطن چھڈ کے تد ازما لو انہاں دے مومن ہونے نو اللہ نو بہتر معلوم ہے ایمان انہاں دا پھر جے معلوم کرو انہاں نو ایمان والیاں تاں نہ موڑ کلو انہاں نو بے ایماناں وال نہ عورتاں حلال نے انہاں مرداں نو تے نہ مرد حلال نے انہاں عورتاں نو تے دے دیو انہاں دے مرداں نو جو خرچ کیتا سانے تے نہیں کچھ گناہ تواڈے سر جو نکاح کر لو انہاں نو جد دیو انہاں نو مار انہاں دے تے نہ پھڑ رکھو نکاح بے ایمانیاں دے تے منگ لو جو خرچ کیتا جے تے او بھی منگ لین جو انہاں خرچ کیتا ہے ایہو جے حکم اللہ دا حکم کردا ہے تساں وچ تے اللہ جانن والا حکمتاں والا ہے تے جے تواڈے ہتھوں نکل جائے کوئی تواڈیاں بیویاں وچوں بے ایماناں وال تے پھر جے تواڈے بدلہ لینے دی واری آئے تاں دیو انہاں نو جنہاں دیاں بیویاں جاندیاں رہیاں نے جتنا انہاں خرچ کیتا سی تے بچدے رہو اللہ تو جے تسی منن والے ہو اے حبیب جد آون تیرے کول ایمان والیاں اقرار کردیاں تیرے نال اس شرط اتے جو شریک نہ بنان گیاں اللہ دا کسی چیز نو تے نہ چوری کرن گیاں تے نہ بدکاری کرن گیاں تے نہ مارن گیاں اپنی اولاد نو تے نہ بنا لیاون گیاں تہمت جھوٹ جوڑ کے وچ اپنے ہتھاں دے تے اپنے پیراں دے تے نہ حکم مولن گیاں تیرا کسی نیک کام وچ تاں بیعت کر لے انہاں نو تے بخشش مانگو انہاں لئی اللہ تو اللہ ضرور بخشنہار مہربان ہے اے ایمان والےو نہ پیار پاؤ ایسے لوکاں نال جنہاں اُتے غصے ہویا اللہ او آس توڑ بیٹھے نے آخرت تو جیوں آس توڑ بیٹھے نے بے ایمان جڑے قبراں والے نے